استاد دڪان کوليو اٿئي يار مبارڪي اٿئي توکي. بابا خير مبارڪون ڪيئن اچڻ ٿيو اوهان جو. استاد منهنجي ڳالهه ٻڌ تو نئون دڪان کوليو هو ماڻهن جون ڪٽنگون تون فري ۾ ڪئين پيو يار منهنجي ڏاڙهي وار ٺاهه نه. وڏا وار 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 ڏاڙهي فري ۾ ته ڪونه ٿينديون. يار ڳالهه ٻڌ استاد ماڻهن جون توهان ٺاهيون پئي 4 ڪلاڪ اڳ ۾ فري ۾ ٺاهيون پئي منهنجي ڇو ڪونه ٿا ٺاهيو ڇا جي ڪري؟ هو ته ادا 2 ڪلاڪ جو آفر هو اهو اڳ ۾ ختم ٿي ويو هاڻ ته پئسن ۾ ٺاهيون ٿا. يار ڳالهه ٻڌ 2 ڪلاڪ 4 ڪلاڪ اڳ ۾ توهان دڪان کوليو ماڻهن جا وار فري ۾ ڪٽيا پئي مونکي پوء خبر پئي توهان فري ۾ وار ڪٽو پيا وري هت توهان خبرون پيا ڪرو هو 2 ڪلاڪ اڳ جو آفر هو ختم ٿي ويو هي ته ناانصافي آ استاد. هو ته ادا 2 ڪلاڪ اڳ ۾ آفر هو سو ختم ٿي ويو. هاڻي مهرباني ڪري منهنجو رت نه پي وڃ هتان هل هل اسان کي ڌنڌو ڪرڻ ڏي هتي. يار هي ڪٿي جو انصاف آهي 2 ڪلاڪ اڳ ۾ ختم ٿي ويو آئون به تنهنجو پڪو گراهڪ آهيان.